خير سان اسان جي اميد الله سائين پڄائي ڇڏي آ. هاڻي اسان جو گهر اچي ويو آ، سمجهي؟ هاڻي بس لهون ٿا. او اهي ڏينهن منهنجا مولا توکون مان گهريا. اڙي بسم الله، بسم الله، بسم الله، يا الله خير ڪر مالڪ. مائي ته نه وتي، هاٿيء جو ٻچو وتو آ، خبر ئي نٿي پئي. اچ اچ. دولهي ڪا سهرا سهانا لگتا هي، دلهن ڪا تو دل ديوانا لگتا هي. الائي ڇا ۾ ڦاٿي آ، اچ ٿي سهي. يا الله خير ڪر مالڪ. ڦاسي پئي، بيهو بيهو ته سائين، ڦاسي پئي آ، بيهو، تڪڙ نه ڪيو، در کوليان. اچ اچ. مالڪ به منهنجا خوش هيا ته مان شادي ڪندم، شادي ڪندم، شادي به اهڙي هن بلاء سان لڳي وئي. هل ڀاء هل، هل، قسمت جي لڪيرن ۾ مان کي تون ئي لکيل هئين، مان ڇا ڪيان؟ هل اچ. يا الله، مان کي ڪهڙي خبر ته مان بلڊوزر ڪرائي اچان، بلڊوزر تي توکي کڻائي اچان. هي ته ڏس، هل ته هلي به نٿي سگهي، اڳتي الائي ڇا ڪندي. يا اچ اچ، يا الله خير ڪر، ڌرتي ٿي لڏي، آهستي آهستي آهستي. علي آ منهنجا شينهن، الهه ڏئي ڏينهن. يا الله، هيڏي وڏو دروازو آ، هيڏي وڏو دروازو آ. اچ علي آ، علي آ، علي آ، علي آ، علي آ. علي آ منهنجا سائين، منهنجا سهڻا. او مٺو انگور آهي منهنجو جاني، حسن ۾ زور آهي منهنجو جاني. ٽنگ ٽڙنگ ٽنگ ٽنگ ٽڙنگ ٽنگ. چنڊ ستارن ۾ هو رهندو آهي، ڪنهن ڪنهن مال هيٺ لهندو آهي. جواب ئي نٿي ڏي، الائي گونگي آ الائي ڇا. سائين مٿي ته چڙهي ويو، مٿي ته چڙهي ويو. الله سائين، سڄو بيڊ لڏي ٿو. بسم الله، بسم الله. هو اهي ڏينهن منهنجا مولا توکون مان گهريا، اهي ڏينهن منهنجا مولا توکون مان گهريا. خوشحالي، گرمي به ڏاڍي آ، ڇا ڪيان؟ ها اڙي مان صدقو وڃان، مان پيارو آهيان ٿي، پيارو آهيان ٿي. هاڻي مان پنهنجي ڪنوار جو گونگهٽ مٿي ڪيان، مبارڪي به ڏيانس. مبارڪيء ۾ گهڻو ڏيانس؟ مبارڪيء ۾ پئسا ته ڏيانس 5، 6، 7، 8، 9، 950 روپيا پيا آهن. 50 روپئي جا ڇا کاڌا؟ ها، 50 روپئي جون ٽافيون کاڌيون. هاڻي هن کي گهڻو ڏيان؟ هن کي گهڻو ڏيان؟ هن کي 50 ڏيانس؟ نه نه، پهرين رات آهي، 50 نه، پوء به 150 صحيح آهي، 150 صحيح آهي، 150. هي پاڻ وٽ به ته هجن نه ڪجهه ٻه ٽي روپيا، متان فرمائش ڪري ته پوء جيڪو آهي. سائين بسم الله الرحمٰن الرحيم، بسم الله الرحمٰن الرحيم. هي پيسا ته ڏيو يا چندو ته ڏيو. نه سائين، چندو نه اٿو، پيسا اٿو. اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي ڪا، شڪر آ ڳالهائي ٿي، ڳالهائي ٿي. اڙي بابا جي جان جو منهن ته ڏسان نه، ديدار ته ڪيان، ديدار. بسم الله، بسم الله. پر جي ها مون پوء ڏسانس نه، پهريون پنهل کي ته پارت ڪري اچان نه، ڇو ته پنهل کي پارت ٿيل هوندي ني، پوء وي آء پي ڪم ٿيندو. جانو تون اتي ئي ويهه، مان پنهل کي پارت ڪري هيئن ويم هيئن آيم، بس اجهو ٿو اچان، ٺيڪ آ، تون اتي ئي ويهه. اي الله. هن ڳالهه ٻڌ، هڪ الله جو ٻيو اڄ تنهنجو آسرو ٿي. ٻڌائي ٿو ڇڏيانء، اڄ جي رات ٿڪا نه ڏجانء، اڄ جي رات چڻڪ نه ڇڏجانء، ٻڌايانء ٿو. اڄ جي رات جمپر نه ساڙجانء، ايڏو خرچ ڪيو آ. مان گهرواريء کي چئي آيو آهيان، پنهل کي پارت ڪري ٿو اچان. ٻيلي توکي پنهنجو واسطو آهي هن 11,000 محبوب جو. اڄ جي رات مان ٻڌايانء ٿو، اڄ جي رات صفا ليکا نه ڪجانء مون سان. ها، مان هر پل توسان ساٿ ڏنو، اڄ تنهنجو وارو آيو آ. تون ساٿ ڏئين يا ساٿ ڇڏي، مان نينهن نڀائي ويندومانء، مولا ٿو ڄاڻي. توکي واسطو آ پنهنجي ٻچن جو، هنن ميٽرن جو واسطو ٿي. اڄ جي رات مان ٻڌايانء ٿو، هنن ٻچن جو واسطو ٿي. مون سان نڀائينجانء، مان سان جي نه نڀايو ني ته پوء مان ٻڌايانء ٿو، مان به توسان سڄي عمر نه ٺهندم. جي تون مون سان نڀايو ني، اڄ جي رات تون هلين ني ته مولا ڄاڻي صبح سان ٿڌي پاڻيء سان تڙ ڪرائيندومانء. اوڏو گهرو پائيپ ڇڪي ايندم، ڌوئيندومانء، ڇنڊڻيء سان صاف ڪندومانء. بس پارت ٿي وئي آ، پنهل کي پارت ٿي وئي. او اهي ڏينهن منهنجا مولا توکون مان گهريا. اي الله! پنهل کي پار تان ڪري آيو آهيان. بس انشاء الله هاڻي ٻيڙا پار نه، هاڻي تنهنجو ديدارڙو ٿيندو. ديدار تنهنجو سينگار تنهنجو، ديدار تنهنجو سينگار تنهنجو، آهي جڳ کان مٺو مون کي پيار تنهنجو. هاڻي ديدار، هاڻي چپ ڪر، لڏ ته سائين نه، لڏ ٿي نه ڪر ائين. بسم الله. اڙي مار خدا جي پويس. ڪيڏيون پارتان ڪري آيو مانس، ڪيڏا ايلاز ڪيا مانس، پوء به نڀاڳو نه مڙيو، ڪيڏو آزار ڪيائين. اڙي اها ڇوڪرو ڪوئي بيٺو آهي هيڏو بيٽري واري بتي ته ٻاريو، بيٽري واري بتي ته ٻاريو. ائي ائي. اسان جي قسمت ۾ الائي ڇا آهي لکيل، ڪيڏو آزار ٿي ويو، هاڻي ڇا ڪيان مان، هاڻي بجلي ئي بند ٿي وئي. ڪيڏا پنهل کي ايلاز ڪري آيم پوء به نه مڙيو، هاڻي بيهه ته سهي تنهنجو منهن پوء ٿو ڏسان، اڳي ئي گرميء ۾ ساهه ٿو نڪري، پهريون پنهل کان ته حساب وٺي اچان. ڪاڏي سائين، سائين ويهو ته سهي. نه نه بس مان نه ٿو ويهان، بس مان وڃان ٿو، پنهل کان ته حساب وٺڻ ڏي. نه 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 مون سان ڪير ويهندو، مان اڪيلي نه ويهندم، مان کي ڀؤ ٿو ٿئي. اڙي ويهه تون هتي ويهه ته مان اچان ٿو ني، ويهه ته سهي ني. مان کي ڇڏي نه وڃ، مان وري وينديس. اڙي مان نه ٿو وڃان، ڪاڏي به نه ٿو وڃان، بلاء ڪهڙو ڦاسي ويم ٿو، بلاء مان سڄو بيڊ لڏي ٿو نڀاڳي، ڇڏ ٻه منٽ ته مان هوڏو پنهل ڏو ٿي اچان. مان اڪيلي نه ويندم. اي ليڙي، ڪهڙو ڦاسي ويم، ڪهڙو عذاب ۾ وڌم، مان ناحق تو سان شادي ڪئي، مان کي ڪهڙي خبر ته هي هاٿيء جو ٻچو ڳچيء ۾ لڳي ويندو. ٻانهن کي ڇڏ، منهنجي ٻانهن ساڻي ٿي وئي آ. ڇڏ ته مان ان سان ته پڇان ته هي ڪيڏا علاج ڪيا مئي. هن ڳالهه ته ٻڌ، بيستو آ، قرآن جو قسم آ، صفا بڇڙو آ، بيستو آ. ڪيڏا علاج ڪيا مئي ته اڄ جي رات نه سڙجانء، اڄ جي رات ڌماڪا نه ڏجانء، اڄ جي رات چڻگا نه ڪڍجانء، ٿڪ ڪتي، پوء به نه مڙين، بڇڙا، بيستا. سڀ توکي گاريون ڏيندا آهن، سڀ توکي سڄا پاڙي وارا گاريون ڏيندا آهن، ڪوئي عزت ڪيندو ٿي؟ مان تنهنجي ڪيڏي عزت ڪيندو آهيان، ڪيڏو احترام ڪيندو آهيان، تو لنگهندو آهيان به سلام ڪيندو آهيان، تون اسان جي پاڙي جو هڪ اڪلوتو ٽرانسفارم آهين، تنهنجو ايڏو مان حياء ڪيندو آهيان، ايڏو ادب تنهنجو ڪيندو آهيان، پوء به تون مون سان نه نڀايو. بڇڙا، بس مان گهر ئي نه ويندم، باهه لڳيس ڇا جي لاء گهر وڃان، باهه لڳيس ڪاٿي وڃي ويهي ٿو رهان. بس نه ويندم گهر مان. ڪهڙي پئي آيو، هيڏا خرچ ڪيا، هيڏو پاڻ سان ظلم ڪيو، هڪ هيڏو بلڊوزر جيڏي مائي وٺي آيم، توسان مان جيڪو آهي سو ڇا نه ڪيو آهي، مان تنهنجي لاء ڇا نه ڪيو آهي، جڏهن به تون سڙندو آهين ته مان تنهنجي لاء پئسا خرچ مان ڪندو آهيان، اڄ مون سان تون نه نڀايو آهي، اڄ مون سان نه نڀايو تو مون سان وفاداري نه ڪئي آهي، هاڻي مان نه ويندم گهر بس. او السلام عليڪم پپن شادي مبارڪ هجي. ڇا جي شادي مبارڪ هجي بابا وڃو پنهنجي گهر وڃو هلو. هي ڪڍيون هي هار هي ڳالهيون هي گانا بند روئين ڇو ٿو شادي ڪري آيو آهيان. روئان ٿو هنن نڀاڳي کي هيڏا اچي ايلاز ڪيا ٽرانسفارم کي ته هيڏو خرچ ڪيو آهي اڄ جي رات مون سان نڀائينجانء مان توسان سڄو سال نڀائيندو آهيان مون سان نه نڀايائين مون سان نه نڀايائين. ڳالهه ٻڌ شادي ڪري آيو آهيان مائي سان نڀائي ٽرانسفارم مان سمجهو نه. مان چيو به مانس ته اڄ جي رات نه ڦاٽجانء، اڄ جي رات ڌماڪو نه ڏجانء، اڄ جي رات چڻگا نه ڪڍجانء، اڄ جي رات لڪ نه ساهجانء، پوء به نڀاڳي جي ڪونه اڄ نه نڀاڳي. اڇا معنيٰ ٽرانسفارم ۾ ڌماڪو ڏنو. مان چوان ته هوڏي مائي ڌماڪو ڏنو. خير آ پوء ڀلا ٽرانسفارم ۾ ڌماڪو ڏنو آ ته ڇا ٿيو؟ انهي ۾ روئين ڇو ٿو پوء؟ جهڙو ٽرانسفارم تهڙي مائي ملي آ. اڇا. هاڻي هل گهر هل نه. مان نه ويندم بس ڪئي مان نه ويندم هل بس. ابا هاڻي شادي ڪري آيو آهيان پهريون ڏينهن آهي ڪيئن گهر هل نه. مان بس بابا مان کي بخشو مان نه ويندم. مان وڃان ڪاڏي مان موڙو ڏيان نه ڀاڄائي کي. ڇا جي لاء موڙو ڏين مان مري ويو آهيان ڇا اٿ اٿ. توکي وٺي هلان هل نه. بس مان پاڻ وڃان ٿو انڌو منڊو نه آهيان سر. اڙي اڙي. چرو نڀاڳ هتو.